آ کہ کافر بیت و اے کارا بکن، آ و دوریں خبرے۔ بینکم فرمانی۔ اے شمئے درمیانا اے چیز، شمئے یک دگرے عزت، شمئے یک دگرے خون، مال، اے اللہ دربارا اشانی دست جنگ حرام انت و اے محترم و محفوظ انت۔ چہ اندازہ؟ کحرمت یومکم ھذا، ہنچو کہ شمئے مرچی روچ اللہ چہ پیم حرام کرتا پہ جنگے، پہ دعوائے، پہ فساد و فتنہ۔ یک، اے مبارک ماہ کہ حج ماہ انت و ذی الحجہ ماہ انت، اے ماہ مبارک جند اول تا آخر اللہ رب العزت چہ پیم حرام قرار داتا۔ و اے مکہ مکرمہ شہر چہ اندازہ اللہ رب العزت محترم کرتا و اشی تہا دستے دراج کنگ اللہ حرام قرار داتا۔ شمے عزت و ایمان و جان و مال یک دگرا دست جنی ہمے پیم حرام ہے۔ یعنی یک حرام ہے نا، سے حرام، سے قسم احترام و حرمت اللہ رب العزت شمارا پہ یک دگرا داتا و اے کار شمے وت مہ وت حرام ہے۔ نہ کہ کافری کہ بیت و اے کاراں بکن۔ نو کہ اے تمام فرمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم ظاہر فرمان کرتن تو خبر وقتی کہ گیشینتن تے، گڑا فرمانی کو کہ الا لیبلغ الشاہد منکم الغائب۔ شمئے ہما کس و مردم کہ منی اے مبارکیں دیوان و مجلس تہا موجود انت، آ منی اے گپانا ببرنت و سر بکننت ہمایاں کہ آ ادا موجود نہ انت، چونکہ عرضوں کو قرنان و رند ہم ہمے یکیں زمزیل کڑی انت کہ آیانا دگہ کڑی بر بوان انت و ہمے کلہ و پیغام دنیا کنڈ و کنارایاں روان انت۔ تنا جاہے کہ ہر کجا کہ صحابہ کرام وس بو پر روگا و زانتش کہ کجام دمگ و ملکاں مردم ہا، تہ ہما دو وتر سرش کو۔ چہ آیان و رند آیانی شاگرداں، تابعین حضرات، چہ حضرات تابعین آیانی شاگرداں، سلف صالحین، حتی کہ علم بنجاہ و مرکز بدل بوان بو۔ برے مکہ مکرمہ، برے شام، برے عراق، برے خراسان، برے اندلس۔ حالانکہ کجا اندلس؟ دریایان و ہما دیم۔ بلے وقتی کہ اللہ رب العزت اودا مسلمانانی پاد ایر کو، علم مرکز اندلس بوت کہ تا روچ مرچی کہ اندلس پہ تبدیل بوت و آ اندلس پہ اسپین تبدیل بوت، یورپی سلطنت و مذہب و کلچر بہر و حصہ بوت، انگت اودا مسلمانانی ٹک و نشان موجود۔ تعمیراتی نشان، کتاب، حتی کہ بازیں چیزانی تہا انگت ہما اسپینی مردم مسلمانانی گیگانی آن کنن۔ تہذیبی معاملات، عقیدہ و اعمالانی نہ۔ و کہ الحمدللہ یورپ تہا پدا اللہ مہربانی کہ اسلام پہ وتا جاہ پیم کنان۔ اے اسلام ہے، بے خیر مسلمان ہے، اشتا خاصیں کردے نہیں، اللہ دین ہے کہ پہ وتا وت جاگہ و میدان جوڑ کنان انت رو۔ اے ڈبہ کہ ادا بنت، وقتی کہ ہر کس چیزے گون و آرتن دومی سر کنگے جہد و محنت کنت، گڑا اے دین و اے دینی تعلیمات راز نہ بنت۔ راز کہ نہ بنت، گڑا گار ہم نہ بنت۔ گڑا آ بنت علم و عمل و وانگ و وانینگ ءِ میدان۔ ترا اندازے کہ سلف ءِ تہا ہنچین نوبت وستہ۔ ہزارانی حساب ءَ طالب علم نشتگ انت، یک واجہ آیان وانینی حدیث یا مثلاً قرآن کریم ءِ تفسیر و تمام چیز۔ ظاہر ہے حدیث و قرآن ءِ تفسیر ہیں۔ ہمودا ہما زمانگ ءِ اسباب و وسائل، ہما قلم، دوات، لوح، فلان و فلان، ہنچیں بزرگوار بوتگ کہ آیانا ہمے وتی قلمش جوڑ کرتا و تراشتا و تیار کرتا و ہما دیوان ءِ تہا بہاش کرتگ۔